السلام علیکم جی، میں تہاݙی اپݨی سنگر افشاں، میݙے کیتے دعا کرݨا۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ سنگر افشاں دے گھر پہنچاں تے آ کے جناب سارے پریشان ٻیٹھے ہن۔ کیوں پریشان ٻیٹھے ہن؟ تے جناب سنگر افشاں دی طبیعت خراب تھی ڳئی ہے۔ پہلے اتھاں نال انہاں دوائی گھدی سے، اتھوں آرام نہیں آیا، دوبارہ ہک ہݨ چوک منڈے چوک سرور شہید چائی وینے ہیں۔ کہیں پتہ نہیں ایسی نظر لڳے کہ اللہ پاک معاف فرماوے۔ تو کو پتہ چودھری وغیرہ پہلے اساں نا گانا ریکارڈ کرائی میرے ڈھولے کوں نہ ٻیڑی تے ٻلہا، او گانا ریموو تھی ڳیا یوٹیوب توں۔ تو سب کو میں ݙسایا ہے، لیکن الحمدللہ تہاݙی بھراویں دعا نال، سپورٹ نال دوبارہ او گانا آ ڳئے، اتے FIT record show تھیندا کھڑے۔ ونڄ کے ݙیکھو، جیویں اڳے محبتاں ونڈیندے پئے، اونویں ونڈاؤ۔ تے لو you تھی ڳیا، اللہ پاک تہاکوں مزید عزت ݙیوے، ترقی ݙے۔ افشاں دی طبیعت خراب ہے، اس واسطے افشاں ٻولیندی کائنی ٻیٹھی۔ اچھا ویورز، تساں نا ڈھیر ڈھیر دعا کریسو سنگر افشاں دے حق وچ، اللہ پاک انہاں کوں لمبی زندگی تے صحت والی زندگی ݙیوے۔ السلام علیکم جی، میں تہاݙی اپݨی سنگر افشاں، میݙے کیتے دعا کرݨا۔ میری طبیعت ݙاڈھی خراب۔ او ویورز الوا نہیں سڳدی، تو آہدی پئی میں تہاݙی اپݨی سنگر افشاں، میرے واسطے ڈھیر ڈھیر دعا کرے کہ میکوں اللہ سئیں جلدی جلدی صحت یابی ݙے ݙیوے۔